السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨن، شیئر کرݨ آواں۔ پہلی خبر انہیں بھراویں کیتے وے جیڑھے سفارے توں آؤٹ پاس بݨوا تے پاکستان ویندے پئن، یا حالی سوچیندے ودے ون ٻیلی سفارے توں آؤٹ پاس بݨواؤں نہ بݨواؤں، واپس آ سڳدے ہیں یا کائے نہ۔ میݙے بھراوو، پاکستانی قونصل خانہ جیڑھا جدے وچ ہے، جیڑھے بندیں دے ہروب ہن یا عمرے آلے ون، انہیں کوں آؤٹ پاس بݨوا تے خروج نہائی لوا ݙیندا ہے ادارہ الوافدین توں۔ او اپݨے ملک ونڄ سڳدن، لیکن واپس آوݨ the chance کائن وے۔ نویں ویزے تے کم آلے تے نوے آ سڳدے، صرف عمرہ تے حج کیتے آ سڳدے ہو۔ پاکستانی قونصل خانہ جیڑھا جدے دے وچ ہے، ہروب آلے بندیں دے یا عمرے تے جیڑھے آئے ون، انہیں کوں لوا تے ݙیندا پئے خروج نہائی۔ جیڑھے بھراویں دے اقامے منتہی ہن، او وی ٹرائی کر ݙیکھو سفارے دے ذریعے، متݨ سواݙے خروج نہائی لڳ ونڄن، نہ تاں ریاض اچ جیڑھے بندیں دے اقامے ختم ہن، انہیں دے خروج نہائی لڳدے پئن۔ انہیں کیتے ڳالھ اوہا ان بݨدی وے، واپس ننھے آ سڳدے ویزے دے اتے ولا نویں تے، صرف عمرے کیتے تے حج کیتے آ سڳدن۔ ایندا تہاکوں صرف ایہو فائدہ تھیسی، عزت نال اپݨے گھر ویسو، جیل نے بچ ویسو، ٹکٹ ہی تہاکوں اپݨی گھنݨی پوویسی۔ ولا اگر سعودی عرب آوݨ چاہسو تاں صرف عمرے تے تے حج تے آ سڳسو، کم آلے ویزے تے ولا نوے آ سڳدے۔ ٻی خبر جوازات دے حوالے نال ہے۔ جوازات دے ٹویٹر اکاؤنٹ تے ہک غیر ملکی پچھے، خروج نہائی کینسل کائنم کرایا، اقامہ وی ختم تھی ڳئے، کیا دوبارہ اقامہ تجدید تھی سڳدا ہے؟ جوازات ایں غیر ملکی کوں جواب ݙتا ہے، خروج نہائی لڳݨ دے بعد ضروری ہوندا ہے 60 ݙینھ دے اندر اندر سعودی عرب کوں چھوڑ ݙیو، اپݨے ملک لڳے ونڄو۔ اگر ایویں نہ کریسو تاں غیر قانونی شمار تھیسو۔ جے تک تیݙے سوال دا تعلق ہے، خروج نہائی کینسل کرائے بغیر اقامہ تجدید تھی سڳدا ہے، تاں اے ممکن کائے نی۔ ایندے کیتے پہلے تیکوں خروج نہائی کینسل کرواوݨا پوسی، جیندی میعاد مک ڳئی ہے۔ ایں میعاد دے حساب نال تیکوں 1000 ریال جرمانہ بھرݨا پوسی، اوندے بعد اے کینسل تھیسی، ولا اقامہ تیݙا تجدید تھیسی۔ اگر اقامہ 1 سال دا مکا پئے، تاں ایندے اتے جرمانہ ہی آسی 500 ریال۔ اگر اے اقامہ 2 سال دا مکا پئے، ݙونہائیں سالیں دا کٹھے مکا پئے، تاں ولا ہی جرمانہ 500 ریال ہوسی۔ ایندے کیتے پہلے تیکوں خروج نہائی کینسل کرواوݨا پوسی، جیندا جرمانہ 1000 ریال بھرݨا پوسی۔ اوندے بعد ہی تیݙا اقامہ تجدید تھیسی۔ اے جوازات ایں غیر ملکی کوں جواب ݙتا ہے، جئیں خروج نہائی لوا تے ولا اپݨے ملک نئیں ڳیا، نہ ایکوں کینسل کروائسی۔ تے اے شئی تہاکوں نال واضح کر ݙیواں، کہیں بھرا دا اقامہ 1 سال دا ختم ہووے تاں اوندو 500 ریال جرمانہ ہوندا وے۔ ولا 500 ریال جرمانہ بھر تے 1 سال دا اقامہ بݨویندا ہے، ولا اڳلے سال ہی ایویں اقامے دی میعاد ختم کرویندا ہے، اوکوں تجدید نئیں کرویندا، تاں ول اے جرمانہ ڈبل تھی ویندا وے، 1000 ریال۔ اگر 2 سال دا اقامہ کٹھے ختم تھیا پیا ہووے، 2 سال اچ نہ بݨیا ہووے، تاں ایندا جرمانہ اوہو ہکو ہوندا ہے، 500 ریال۔ اے سعودی جوازات دا قانون ہی وے اقامے دے بارے۔ ٻی خبر، سعودی ایئر ڈیفنس آݙت آلے ݙیہاڑے نجران ایئرپورٹ دے اتے حوثیاں دے ڈرون حملے دی کوشش ناکام بݨا ݙتی ہے۔ ایں ڈرون کوں ہدف تک پڄݨ نے پہلے رستے وچ روک تے تباہ کر ݙتے نے۔ ایں ڈرون تباہ تھیوݨ نال ایندے ٹکڑے العریصہ دے رہائشی علاقے دے وچ ڈھٹھے ون، لیکن الحمدللہ کوئی جانی نقصان کائنی تھیا انہیں ٹکڑیاں نال۔ نال عرب اتحاد دے ترجمان ݙسائے، جیڑھے ڈرون کوں رستے وچ روک تے تباہ کیتے سے، اے صنعاء ایئرپورٹ توں ہدف کیتے روانہ کیتا ہانے حوثییں۔ ٻی خبر سعودی وزارت داخلہ دے حوالے نال ہے۔ سعودی وزارت داخلہ اپݨے بیان اچ ݙسائے، کل آݙت آلے ݙیہاڑے ابہا شہر اچ ہک سعودی شہری کوں سزا موت ݙتی سے۔ اے سعودی شہری جیندا ناں خالد بن احمد المشیری ہا، اپݨے ہم وطن علی بن عامر عسیری کوں فائرنگ کر تے ہلاک کر ݙتا ہا تے موقع توں فرار تھی ڳیا ہا، جیندے بعد سیکورٹی فورس ایں مفرور قاتل کوں پکڑ تے جنرل کورٹ اچ پیش کیتا، جتھاں ایندے اتے قتل دا الزام ثابت تھیوݨ تے سزا موت دی سزا سݨائی ڳئی ہئی۔ اپیل کورٹ تے سپریم کورٹ ایں فیصلے دی توثیق کر ݙتی ہئی۔ ایوان شاہی دی طرفوں عدالتی فیصلے تے عمل درآمد دا فرمان جاری تھیا، جیندے بعد کل ایکوں آݙت آلے ݙیہاڑے عسیر ریجن دے شہر ابہا اچ سزا موت ݙے ݙتی سے۔ ٻی خبر ہی سعودی وزارت داخلہ دے حوالے نال ہے۔ سعودی وزارت داخلہ اپݨے بیان اچ ݙسائے، ہک ہفتے دے دوران سعودی عرب دے مختلف شہریں توں کرونا ایس او پیز دیاں 869 خلاف ورزیاں ریکارڈ اچ آئن۔ سب کولوں زیادیاں خلاف ورزیاں 241 ریاض ریجن اچ سامݨے آئن۔ ایندے بعد مکہ مکرمہ ریجن اچ 235، مدینہ منورہ ریجن اچ 185، حائل ریجن اچ 114، تبوک ریجن اچ 48 خلاف ورزیاں ریکارڈ تھئن۔ انہیں دے علاوہ عسیر، الشرقیہ، باحہ، جیزان، القصیم ریجنیں دے وچ ہی خلاف ورزیاں ریکارڈ اچ آئن، لیکن ٻہوں گھٹ ہن۔ نال سعودی وزارت داخلہ مقامی شہریاں کوں تے مقیم غیر ملکیاں کوں ہدایت کیتی اے، کرونا وائرس کولوں بچاوݨ کیتے مقرر تدبیر دی پابندی جاری رکھو۔ ایں سلسلے وچ متعلقہ اداریاں دی جاری کردہ ہدایات دا احترام کرو۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں سݨ شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔